ماشاءاللہ، ماشاءاللہ۔ ادھر کری۔ دل کردا ویکھی آواں، ویکھی آواں، ماشاءاللہ۔ ہائے نہیں، زیادہ سوہنا لگدا سی میں سوہنا؟ ماشاءاللہ، میری بھابی وی سوہنی لگدی سی، میرا بھرو۔ نہیں، کیا میں زیادہ سوہنا لگدا سی؟ آہا، آہا۔ میں زیادہ سوہنا لگدا سی؟ زیادہ ماڑا ادریس سوہنا لگنا سی۔ شادی نے گانے نا۔ دولہے کا سہرا سہانا لگتا ہے۔ بھائیوں کا تو دل دیوانہ لگتا ہے۔ خوبصورت یہ زمانے یاد آئیں گے۔ بہن بھائیوں سے کبھی نہ بھول پائیں گے۔ آئے۔ So if you don't know by now, then you should probably get familiar. ماڑیو بھینو تے ماڑے بھراؤ۔ ہاں جی، بالکل۔ اس ٹائم موجود ہے ساڑے نال مدیحہ، ارسلان، رادھا تے سارا جڑا نی ہے گینگ ماڑا موجود ہے اس ٹائم۔ گینگ، گینگ والا، یو، واگوان، گیمی گینگ۔ یا، یا، سو منگنی سوں بعد جڑا نی فرسٹ ٹائم انہاں نال ملاقات ہوئی ہے۔ ٹھیک ہے۔ تانوں پتہ لگا کہ میری منگنی ہو گئی ہے؟ ہاں۔ یا، واہ، ہیں؟ گینگا، مینوں پتہ لگا جی۔ مکی وی لگا ہے، مینوں وی پتہ لگا نا۔ مجھے پتہ لگا، بلایا نہیں ہے۔ شادی تے بلاساں نا، منگنی تے کسا نہیں بلایا۔ ہوٹل چ ہو گیا۔ اس نے پتہ نہیں تائے نا پتر ہے، پتہ نہیں چاچے نا یا اس نے بھرا ہے، رحیم کی وی نہ بلایا۔ رحیم کی وی کوئی نہ بلایا سی؟ کوئی نہیں بلایا۔ ہاں، کسے نوں نہیں بلایا سی، دوستاں کسے شادی تے جڑا نہیں سارا بلاساں، ادوں تو کہندی سی نا۔ کسے نوں وی نہیں بلایا۔ مدیحہ گوانتری اچھی شادی ہوسی، شادی ہوسی، ہن شادی آ گئی نا۔ کراسی۔ کرانی کسی میں مینوں شادی پر نہ بلے، میں ناراض ہو جاساں۔ نہ، نہ، شادی تے تینوں بلاساں نا، شادی تے۔ ناراض ہو جاساں، پکا، پکا۔ ناراض نہیں، فوت ہو جاساں۔ اساں نے گھر آیا، سانوں ہی نہیں کہ شو کری کے تہاڈی شادی۔ نہیں، اگے تو کہندی سی نا کہ میں تیری شادی ہوئے گی تے سارے آکھن گے گوانتری کتھوں آئی، گانے گائے، گانے یاد ہے تینوں ہن؟ ڈھولکی بجانی ہے نا؟ ڈم، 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 ڈم۔ نہیں، نہیں، ڈھول جگیروں دا، پونڈا پھیلے وے تمال، بلوچی ڈم ڈم۔ آئے، نہیں، شادی نے گانے نا۔ دولہے کا سہرا سہانا لگتا ہے۔ بھائیوں کا تو دل دیوانہ لگتا ہے۔ خوبصورت یہ زمانے یاد آئیں گے۔ بہن بھائیوں سے کبھی نہ بھول پائیں گے۔ آئے۔ اے مشکل، مشکل تو چرانا لگتا ہے۔ دولہے کا سو دل دیوانہ لگتا ہے۔ دوست کہنا چڑھ کھاڑے اماں تیری ویکھے زمانہ۔ دو چل کے ہتھاں تے لاواں مہندیاں۔ میرا تے گانا سنا دو۔ نصیباں والیاں نے سوے جوڑے پاندیاں۔ نصیباں والیاں نے سوے جوڑے پاندیاں۔ السلام علیکم۔ خوشی تیری ویکھے زمانہ۔ اے تے 10 10 روپیہ۔ اچھا، اے کر کے آپے کولے رکھ لیندے ہو تسی؟ ہاں۔ اور رکھی کیڑا؟ تہاڈے نال پیسے چنگے ہن۔ ہاں۔ اے مینوں اے کی لبھا ہے؟ مینوں کی لبھی ہے؟ 150۔ اے سلامی ہے میری؟ ہاں۔ اے مبارک ہے میری؟ میرے کول وی کنو جا، میں سکا ہی۔ تو وی مبارک دسے مینوں۔ میں 150 دتا، اس نے 50۔ مجھے پتا، میں تیرا اے 50، 50، 50، 50 مبارک رکھساں۔ 50 تیرے، 50 تیرے، 50 میرے۔ اے کیا، اے مبارکاں ہی آں؟ 150۔ تیرے کو 5000 دی مبارک ہی۔ اے گل ذہن دی چلے۔ آہو یار۔ میں وی دینی۔ تے وکھائی سی نا تانوں۔ کدھر وکھائی گیا؟ ہاں، بوے اچھے تے نہیں۔ اگے ویکھی کونی سی تانوں؟ کتھے وکھائی گیا وے؟ تصویر نہیں ویکھی جدھر منگنی ہے میری۔ ادھر ہو، ویڈیو بنا پہلے۔ ہاں، چل تو تصویر ویکھنی پھر۔ آہو، تصویر وکھا دے، مہربانی ہے، اپنیاں گلاں چھڈ پر۔ انہاں نوں لت مار کے۔ اے ویڈیو بند کر۔ ہل۔ ہاں جی، ماشاءاللہ، ماشاءاللہ۔ کدھر کری؟ ہاں جی، دل کردا ویکھی آواں، ویکھی آواں، ماشاءاللہ۔ ہاں نہیں، اے ویکھو ناظرین۔ نہیں زیادہ سوہنا لگدا۔ ماشاءاللہ سوہنا۔ میں زیادہ سوہنا لگدا، او زیادہ سوہنی لگدی۔ بس، بس، بس۔ نہیں، مینوں ویکھ کر دے۔ لڑ لڑ۔ بس کر، بس کر۔ زیادہ سوہنا لگدا سی میں سوہنا۔ ماشاءاللہ، میری بھابی وی سوہنی لگدی سی، میرا بھرو۔ نہیں، کیا میں زیادہ سوہنا لگدا سی؟ آہا، آہا۔ میں زیادہ سوہنا لگدا سی۔ زیادہ ماڑا ادریس سوہنا لگنا سی، تے اس تو بعد ماڑی سہیلی، باجی وی، بھابی وی، سہیلی وی۔ ہاں، چلو باقی ہے کہ انہاں کی ہن کرنے آ بائے بائے، کیونکہ انہاں کی وی اگے پرامس۔ میرا 1000 ہی، میرا 1000 ہے، میرا 500۔ ہاں جی، بالکل ماڑیو بھینو تے ماڑے بھراؤ، مدیحہ ہوراں نال ملاقات سوں بعد ہن اساں چلے آں ڈیم والی سائیڈ پر، کیونکہ اتھے کوئی دوستاں انوائٹ کیتا سا، کوئی پارٹی سی ہے۔ سو باقی ہے کہ اج کھانے آں جناب عالی دعوت، او وی منگلا ڈیم اپر جائیدا ہے۔ ہاں جی، بالکل ماڑیو بھینو تے ماڑے پراؤ، دعوت پر جائی رہے سے، اگے اچھو تساں کی دسنا ہے، چیک کر سکنے ہو عوام جیڑا نہیں ہے، میں تو پہلے سوچا کوئی لائی رہی ہے، وہ کیا آخنے ہونے، منجی۔ منجی جس کی نہیں آخنے ہونے، وہ چاولاں آلی۔ چاولاں آلی۔ بھائی، اتھا اچھی پتہ لگا، منجی شنجی کوئی نہیں ہے، مچھی لوڑنے پئے۔ چیک کر سکنے ہو، پانی کتنا تھوڑا جہا ہے۔ کیسے مچھی لوڑنے لگے؟ یہ ہے، ہن پتہ کرنے ہیں، مچھی لوڑنے کی۔ کوئی کہاوت ہی ہونی ہے۔ ادھر، ادھر، ادھر۔ آ مچھی۔ اے وچوں انہاں کڈی ہے مچھی۔ دو کڈیاں۔ دو کڈیاں نے مچھیاں۔ تو ہن تکنے آں کہ ہور مچھی لبھتی ہے یا نہیں لبھتی۔ بہت بڑی خبر ہے۔ استاد جی، ادھر سے، ادھر سے لالا۔ بسم اللہ۔ تاں میں دسو کہ مچھی لبھدے کس طریقے نال ہو؟ ہتھاں نال۔ تے اے کی مچھی ہوئے، واقعی ہے اتھے؟ جی، واقعی صحیح۔ کنی لب، پہلے کو پتا سی، تسی پہلے آندے؟ نہیں، اساں گئے سو تھلے نہیں تمبو لگے۔ ہاں۔ اتھے جانے تک سی کہ دانا تے۔ ہاں۔ وچ میں ترے دانے قابو کیتے۔ ترے دانے قابو کر لے، واہ جی واہ۔ آنے جانے تکی ہے کوئی کٹکن مارنی سی ہے۔ پھر نہ پورا گینگ آندا ہے، سارا چیک کر سکنے۔ منصور صاحب کول جاسو کلوز۔ ہن تک کوئی کس طریقے نال کھوبے وچ مچھی بیسیکلی جیڑی نہیں ہے ساری پھسی ہوئی۔ اے جیڑا نہیں ہے ایریا، اتھا اصل پانی جیڑا نہیں ہے، باقی پانی سارا ختم ہوئی جانا۔ اے باڑی سی نا، تھوڑی نکی سی، بن ٹائپ نی، تو اے پانی جمع ہوئی گیا اتھا۔ تو دیکھتے ہیں اب کیا ہوتا ہے۔ او تکو پائی ہوئے وچ پورے جیڑے نہیں کھبے وے سارے۔ ایک اتھا یہ پانی کتنا ڈونگا آ؟ اچھا، ڈونگا کونی ہے، بس ایسا رہی ہے۔ ادھی تاں مچھی نہ اتھے قیمہ بنائی اوڑیا ہوسی ہے سارا۔ او لبڑی کنی ہے مچھی۔ او مچھی پوڑ کنی ہے خان صاحب نے۔ خان صاحب ادھر آنسو، ادھر آنسو مچھی۔ لائے تکو مچھی، لائے تکو مچھی۔ او تکو، تکو، تکو مچھی۔ گارے وچ استاد نے مچھی پوڑی ہوندی بغیر کنڈی سوں۔ او دا، او تکو تازی مچھی۔ واہ واہ۔ کتنی ہے کوسی ہے مچھی، کتنا وزن ہوسی؟ آئی فون کیا کرے گا؟ ہاں جی، یہ کتنے کلو لی؟ آدھے کلو؟ یہ آدھا کلو سے زیادہ ہے۔ آدھا کلو سے زیادہ ہے۔ آدھا کلو سے زیادہ ہے۔ پونا کلو ہے۔ ہاں، پونا کلو سے ہے۔ ہاں، ماشاءاللہ، یہ دیکھ سکتے ہو ناظرین، سامنے سامنے یہ کلو والی مچھی ہے، جینی ہے، موئی ہوئی ہے؟ جینی ہے۔ اچھا، اچھا، یہ جینی مچھی ہے، اسے پتا، یہ اسے پتا۔ یہ پہلے تک نا کدے سنیا نا، کنڈی سے بغیر مچھی پوڑن ہوئی؟ ہاں، نہیں، یہ ہتھوں کے ساتھ پوڑتے ہیں، پہلے لوگ کنڈی کے ساتھ پوڑتے ہیں، انہیں ہتھوں کے ساتھ لبڑی ہوئی ہے، سامنے سامنے۔ باقی ہے کہ تساں کی اگے جلنے آں، جتھا دعوت ہے اتھا، جتھا اساں جانا ہے۔ منگنی ہے۔ اساں وی قیدی ہاں سر۔ جزاک اللہ۔ ہاں جی، بالکل، ماڑیو بھینو تے ماڑے بھراؤ، ماشاءاللہ، یقین کرو، اتھے ملاقات ہوئی، بھائی ہوراں نال ذکر کیتا ہے کہ تساں ویڈیو وغیرہ انگلینڈ وچ کافی سنگ تکنے ہونے۔ تو ماشاءاللہ، دسو جی، رسپانس انگلینڈ والی عوام نا۔ بریلینٹ رسپانس۔ سارے پتا کہ ویڈیو تو وائرل ہوئی گئی سی نا، ساریاں تکیا اور پسند کیتا۔ اوور آل کیسیاں ویڈیو ہونیاں، کیڑی چیز جیڑی نے زیادہ لوک اتھے نے پسند کرنے، جیڑی چیز اساں لانے انہاں وچوں؟ اتھے جیڑے بندے ہونے نا، جیڑے اتھوں گئے ہونے نا، خاص کری تے او تاں اپنا دیش، اپنا ملک جس طرح ہے، اس کی تکنا چاہنے۔ ٹھیک ہے۔ اور جس طرح تساں نی پریزنٹیشن ہونی ہے، ٹھیک ہے۔ ٹھیک ہے، اپنی زبان جیڑی ہے، اردو وچ وی بندے کرنے نے، لیکن اپنی زبان جیڑی ہے، صحیح، صحیح، صحیح۔ اس نے وچ اور جیڑا رہن سہن ہے بندیاں نا، یا جس طرح تساں کرنے ہو اور وی لڑکے کرنے نے، او میں آپو ذاتی کافی پسند کرنا، تو اور وی بندے اس طرح۔ جزاک اللہ، جزاک اللہ۔ ماشاءاللہ جی، انہاں لوکاں نے رسپانس نی وجہ سوں اج اساں اتھا موجود ہاں۔ کیونکہ یقین کرو، جدوں فرسٹ ڈے اساں ویڈیو سٹارٹ کیتی سی نا، اگر ساڑے کول 10 بندے سے نا، تے 10 نے 10 بندے اگر انگلینڈ سوں نے، اگر اساں کی کال کری، میسج کری، کسے نہ کسے طریقے نال حوصلہ افزائی کرنے رہنے سے۔ انہاں 10 اساں کی کیا موٹیویٹ کیتا، تے پھر اگے اساں آہستہ آہستہ کم سٹارٹ کیتا ہے۔ سو تھینک یو سو مچ، تساں نے طرفوں میں سارے بھیناں۔ Keep it up, and wish you all the best. Thank you so much, thank you. اچھا نا جی، اس فوٹو کوئی جائے، گروپ اپلائی کرو۔ جی بالکل، ماڑیو بھینو تے ماڑے بھراؤ، دعوت پر اس ٹائم رضوان بھائی ہور موجود ہے، جنہاں نی وجہ سوں اج اساں اتھا موجود ہاں، کیونکہ دعوت ہے سی، اگوں دعوت اساں کی رضوان بھائی ہوراں نی طرفوں ملی سی۔ تو رضوان بھائی، ماشاءاللہ زبردست نظام سا، کیا فرماسو ہے؟ بس جی، اپنے دوست ہے بشارت صاحب، یو کے نے، ڈیرہ گروپ ہے، اس نے چیئرمین ہے، انہاں نی طرفوں، بڑے بچپن نے دوست ہے، انہاں نی طرفوں دعوت سی، سارے دوستاں بھراں کی بلایا سی نے۔ تقریباً الیکشن وچ ون ہوئے سی اپنے محلے چوں۔ اچھا، اچھا، ماشاءاللہ۔ اس نی وجہ تو نا پھر انہاں سارے دوست وغیرہ اتھے اکٹھے کیتے۔ تائیاں نے تقریباً 425 ووٹ سی تے انہاں خواجیاں نے، خواجہ برادری ہے، ٹھیک، ٹھیک۔ انہاں نے تقریباً 90 ووٹ سی۔ 90 نے 425۔ اس نا مطلب ہے ماشاءاللہ عوام کی شعور اچھنا جانا ہے۔ جیتی گئے۔ برادری ہٹی تے وی سوچنے پے گئے، کوئی نہیں ہے کہ برادری کی انہاں نے بیٹیاں نی اک گل سی، جیہڑے خواجہ نذیر صاحب سن نا، کینڈیڈیٹ، انہاں نے بیٹے شیریں صاحب، انہاں آخیا جی کہ دوواں بندیاں نے کردار نا موازنہ کیتا جائے، جیہڑا بندہ جس نا کردار اچھا، اس کی ووٹ دیو۔ صحیح سا، ماشاءاللہ، زبردست۔ بس اتنی گل او کرنے سے اپنی کمپین وچ۔ ہونا وی سارے چاہیے۔ باقی اک ہور تساں کی گل دساں، اگر پچھلے دناں جیہڑی ماڑی منگنی ہوئی ہے نا، اس نی جیہڑی انگیجمنٹ نی رنگ سی نا، او ماشاءاللہ ساڑے رضوان بھائی اور نیشنل جیولر جیہڑے نی، انہاں نی طرفوں سی ہے، انہاں نی شاپ بنتی سی۔ اور ماشاءاللہ بڑی زبردست پسند وی کیتی گئی۔ نہیں، نہیں، ماشاءاللہ زبردست پسند کیتی سی انہاں۔ تے انشاءاللہ ہن اگلی جیہڑی نی ہے نکاح نی رنگ، او وی تساں کی آرڈر دیساں جلدی انشاءاللہ۔ باقی انشاءاللہ ہور دوستاں نال وی تساں نی ملاقات کرانے۔ جی بالکل ماڑیو بھینو تے ماڑے بھراؤ، ہن تساں کی ملاقات کرانے آں جی اس محفل نے جیہڑے میزبان ہے بشارت میر صاحب ہور۔ سب سے پہلے تو انہاں کی مبارکباد پیش کرنے آں، اتنا خوبصورت ایونٹ جیہڑا انہاں کرایا ہے، اور یقین کرو مزہ آئی گیا۔ اک ایسے ماحول وچ انہاں دوستاں سارے اکٹھا کیتا کہ سارے حضرات اتھا ماشاءاللہ خوش سے، سارے نے چہرے پر مسکراہٹ وی سی، اور میں نے ہے کہ انہاں کی ملی جلی جیہڑا نی اج موقع ملیا اک دوسرے ملنے نا۔ حاجی صاحب، بشارت صاحب۔ سارے نا جی ماشاءاللہ بہت شکر گزار ہاں کہ پورے ڈڈیال شہر وچ جناب اور اہل محلہ اور سارے بندے دوست احباب سارے اتھے آئے اور سارے کی مل جل بیٹھنے نا بڑا اک خوبصورت موقع ملیا۔ خوبصورت ساڑا جیہڑا پرانی ڈڈیال ساڑا شہر گاؤں ہونا سی، ہیں جی، تے اپنے سارے مہمان جناب ڈڈیال شہر چوں سارے دوست یار سارے بڑا خوشی نا اظہار کیتا جی۔ اچھا، میکی ایہہ گل دسو کہ اتھا میں آیا تے اک ہی گل سنی ہے، ڈیرہ، ڈیرہ یو کے، ڈیرہ یو کے، یہ سنا رہے ہیں، اس نے پچھے کیا سسٹم ہے؟ یہ تھوڑا ایکسپلین کرو۔ ڈیرہ گروپ۔ اے ڈیرہ گروپ بیسیکلی اس نا کسے قسم نا سیاسی یا کسے قسم نال کوئی تعلق نہیں ہے۔ اے صرف اساں رکھیا کہ ڈڈیال شہر چوں جیہڑا کوئی وی مہمان اچھنا، اساں اپنی پوری کوشش کرنے آں کہ انہاں نی مہمان نوازی کیتی جائے، ہیں جی، انہاں کی عزت احترام دتا جائے۔ تے اساں وی خوش ہونے آں، ہیں جی۔ جی، جی۔ تے او ساڑے مہمان نہیں بلکہ اللہ نے مہمان ہونے نے۔ تے او وی خوش ہونے تے اساں وی خوش ہاں ماشاءاللہ جی۔ اساں پوری کوشش کرساں کہ اس روایت کی برقرار رکھاں۔ انشاءاللہ، انشاءاللہ۔ ڈار صاحب، ڈار صاحب، کیا باسو اج نی محفل نے بارے؟ اے سر جی کہ اے محفلاں ساڑیاں بڑیاں لگنیاں رہیاں اسے جگہ پر، تھوڑا جہا اس نے کولوں اپر وی، اے پرانا ڈڈیال ہے اتھا، ہر طرف اے آبادی آبادی سی۔ ٹھیک۔ ہستے بستے گھرانے سن، لیکن ڈیم نی وجہ تو سارے اتھوں مائیگریٹ ہوئی تے اپر چلے گئے۔ تے اتھے پھر اساں مارچ وچ موقع ملنا کہ میدان خالی ہونے نے، بالکل، اور ہر پاسے ہریالی ہونی ہے۔ اے ہر سال اساں پروگرام کرنے رہے اتھے۔ زبردست۔ لیکن اے ہن گزشتہ 3 سال تو کرونے نی وجہ تو اساں کافی ڈسٹرب ہوئے ساں۔ 3 سال تو بعد دوبارہ موقع ملیا اور ساڑے جیہڑے اوورسیز نے بھائی سن، کافی تعداد وچ آئے سن۔ بشارت میر صاحب، اے حاجی بگا صاحب نا خصوصی اتھے کردار رہیا اس نے وچ۔ زبردست۔ تے اور وی ساڑے دوست بھرا کافی ساری تعداد وچ، بڑی تعداد وچ یو کے تو آئے سن، انہاں ہی مل بیٹھنے نا موقع ملی گیا۔ تے اے اپنیاں پرانیاں جگہاں پر وی دیکھ بھال کیتی ہے۔ تے چلو، ڈیرہ گروپ آلیاں شروعات کری ہوڑی نا، تے ہن امید ہے کہ محفل جیہڑی ڈیرہ گروپ سر اتھے وی چھایا، انگلینڈ وی، او وی انہاں نا اے بڑا اک خوبصورت ہے کہ جیہڑا وی ادھروں کوئی مہمان جانا ہے، ٹھیک۔ کوئی وزٹر جانا ہے یا کوئی اور، اے اس نے دعوتاں بڑیاں بھرپور طریقے نال اس کی، اچھا، ویلکم کرنے نا۔ تے انہاں نے بڑے شکر گزار ہاں کہ اے اپنے لوکاں نی بڑی قدر و منزلت کرنے نا، انہاں نی دیکھ بھال کرنے۔ زبردست، زبردست۔ حضرت، آ جاسو تساں وی۔ عرفان بھائی، تساں اپنے دسو اے ریویو۔ دیکھو جی، یہ سارا جیہڑی دعوت ہے، اس نا سارا کریڈٹ بشارت صاحب کی جانا۔ تے چلو، ایک بہانہ ہونا، ایک کرکٹ میچ ہے نا ارینج کیتا سی، لیکن ہمیشہ ماشاءاللہ جدوں وی پتہ لگا، انگلینڈ ہو گیا، پاکستان ہو گیا، تے ڈیرہ گروپ نہ کوئی انہاں نے کوئی سیاسی معاملات، نہ کچھ ایسا، لیکن ایک ایسا مثلاً ڈیرہ گروپ انہاں چھوٹے چھوٹے مثلاً اسی شکل وچ بریڈفورڈ، برمنگھم، مانچسٹر، تے اتھاں نی ساری قیادت جس طرح انہاں بریڈفورڈ نی قیادت انہاں سنبھالی ہے۔ لیکن یہ ہے کہ جیہڑے وی دوست یار ہن پچھلے دناں چ وی کافی دوستاں نال ملاقات ہوئی جیہڑے انگلینڈ گئے نے اور وہ اتنے خوش ہوئے نے واپس آئے کہ انہاں دسیا، اساں خود بڑے خوش ہوئے نے ہے جی کہ اتنا اچھا انہاں ویلکم کیتا، اپنا قیمتی ٹائم کڈ کے۔ تے پورا بڑا آرگنائز سسٹم ماشاءاللہ چلا رہے نے۔ اساں نی یہ دعا ہے اللہ تعالیٰ انہاں کی ہمیشہ جیہڑا نا ہسنا کھیڈنا رکھے اور آئندہ وی اس طرح سارے دوستاں نی محفل اسی طرح یعنی برقرار رہے۔ جزاک اللہ، جزاک اللہ، بہت مہربانی، بہت شکریہ۔